جس دن آئے بڑے قابل توجہ شعر کون کائنات ساری جس دن آئے کون حسنین دی امائے کون جس دن آئے حسنین دی امائے صفات کی بی بی کا پاک زہرا بطور اندر صفات کی اللہ پاک نے رکھی ہے جدی گفتگو تاثیر مصطفیٰ جدی گفتگو تاثیر مصطفیٰ رام کی تصویر گھر دی تصویر مصطفیٰ اب وہ شوہر کون ہے بڑے قابل توجہ بات ہے شوہر کون ہے شوہر کل کل ایمائے حسنین دی امائے شوہر کل کل ایمائے حسنین اور ہر ایک نثار بھریا سیدہ دا پاک دامن نثار کہتے ہیں عورتوں ہر ایک نثار بھریا سیدہ کائنات ہر چیز میرے آقا دے لکھ رہے ہیں اس شعر دے وچ آخری شعر ٹائم تھوڑا ہے کائنات ہر چیز میرے آقا نے تخلیق کی تھی تے شاعر نے آخری شعر دے وچ اس پورے کلام دی ونڈ کر دتی ہے اے دین ہے محمد تے جان ہے محمد دین ایمان کلو کائنات عرش فرش ہر شے میرے آقا دی محبت میرے آقا نے تخلیق کی تھی شاعر کہتا ہے اے دین ہے محمد تے جان Oh,
ہر جان دی میں سنیا خود جان ہے محمد اور محمد دی جیڑی جائے حسنین دی اولائے محمد محمد جس Oh my.